من البته خرسند میشم که من حاضر خود مهمان برای میزبان برای خودم حس کرده داشتیم، چون که حقیقتا ما از بخارای شریف آمدیم این فرم توریسم به اشتراک کردن برای، لیکن میخواهیم که حقیقتا هم این توریسم کتی ما فقط ایستادن نمانیم. میخواهیم که هر خلق تاجیک در ازبکستان بیاد، هر خلق ازبک در همدیگر. ما دو روز باز تاجیکستان به اول یک روزی دراز بیگه ما فقط دوشنبه شهر تماشا کردیم. توریسم به امکاناتش بسیار بود. حیران ماندم که دوشنبه به همین خیلی جایا بود است که هر یک جایش ساعت تا کتی تماشا کرده میتونید. من اویلیم که آمدم اینجا به حاضر رفیقیم و کلین ما که آمدیم، میخواهیم که ما با همه خیش تبارو کتی بیم اینجا آمد رفت ملتر شود. اگر این توریسم فورمش بهانهش که نمی آمدیم، همین سال آگوست آخرش به ورزا به دم گرفتم و همین آمدنی نیت داشتیم. این نیت ما نیک به دست آمدیم. خرسند ما. تاجیکستان شاید یکی از بهترین زیبایی ها رو مناظر دنیا رو داشته باشه. ما 40 سال استش که بیشتر از 115 مملکت دنیا رو سفر میکنم، کار من هستش دیگه. و اینجا که زیباترین کوهستان ها رو داره، مناطقی هستش که کمتر دیده شده و نشان دادن این برای من این دفعه یکی از کارهای مهم منه به دنیا برسونم که یک همچین زیبایی است. و مردم بسیار مهمان نوازی داره که هر کسی رو که مهمان اینا باشه بیشتر از خودشون پذیرایی میکنن بهش اینا. و این دوتا مورد خیلی بسیار مهمی هستش که فکر کنم باید دنیا این چیزا رو بدونه. این دفعه سفر میخوام برم جاهای دیگه مثل مرغاب و خوجند و دیگه پنجکند و تمام جاهای رو کلن بگردم اینا. این با دعوت کمیته توریسم. به نظر من هدف این فروم که بسیار چیز مهمی هستش این هستش که اینو به دنیا بنشونیم، مردم دنیا بتونن بیاین اینجا و ببینن با چشم خودشان که چقدر زیبایی اینجا هست. یکم بار تاجیکستان داشتیم دوشنبه. شهرتون بسیار خوشروی بوده است، تازه، درختای کبود، خوشروی همه جای آزاده. توریسم اکن رواج کردشته است. ما با بخورابه توریسم پیش یکتی رواج کردگی برای که ما با استاریسکی تاریخی آبیدو بسیار میل. ما یک کم ترش اینجا بغیر زدیم خوشروی شهرتون. ما با میبیم اویلوی دمگی تنبه نصیب باشد بچه ها کتی میبیم. На мой взгляд, Таджикистан как туристическая страна очень сильно недооценена. На самом деле то богатство для туристов, которое имеет страна, должна быть известна всем. И тогда, конечно, люди захотят сюда приехать. Пока информация о том, как здесь хорошо, передается на уровне друзей и знакомых. А нужно, чтобы об этом говорили средства массовой информации, чтобы информационные технологии использовать, социальные сети, всевозможные поисковые системы. То есть, на мой взгляд, то сокровище, которым обладает Таджикистан, должно быть известно людям побольше, по всему миру. Я в Таджикистане была несколько раз в Советском Союзе. Я занималась горным туризмом, поэтому я посещала Фанские горы, Гисарский хребет, поднималась на пятитысячники. Поэтому мне есть чем сравнить. И в этом году уже второй раз мы в Таджикистане. Мы были ровно месяц назад, и сейчас снова в Таджикистане. Очень счастливы. تاجیکستان کشور فوق‌العاده‌ایه برای گردش و سیاحت و اینکه به هر حال طبیعت زیبایی داره، کوههای آسمانبوس، اماکن تاریخی و در واقع باستانی فراوانی وجود داره. بی‌نهایت تاکزار زیبایی هست با انواع و اقسام انگورها در واقع متنوع و بسیار در واقع با طعم خیلی عالی. در تنوع گوناگونی که وجود داره به نظر من یکی از باغ‌های بی‌نظیر میتونه باشه در دنیا.